Salam, Lima Nahin de Rouswa Express. Bonsoir les amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire une recette de riz express. Donc, on aura besoin d'un oignon râpé, ou c'est-à-dire coupé en petits dés, une carotte râpée ou deux, une poignée de petits pois que j'avais, c'est-à-dire des pois surgelés. Je vais mélanger le tout, les faire avec une à deux cuillères à soupe d'huile végétale ou d'huile d'olive. Je vais les laisser bien mijoter. Je vais rajouter un bol de riz que j'ai laissé dans de l'eau. Je vous ai dit, le riz, il faut bien le laisser dans de l'eau pendant une demi-heure à une heure, dans de l'eau tiède. Puis vous allez le rincer, puis vous allez l'ajouter. Il faut bien mélanger, bien rissoler. Puis on va rajouter deux volumes d'eau et laisser cuire pendant environ une demi-heure. Et c'est prêt. Bon, vous pouvez rajouter comme assaisonnement. Moi, j'ai rajouté un peu de poivre blanc, une demi-cuillère à café de poivre blanc, du sel, un peu de curry, ou bien du curcuma et du gingembre. C'est quand vous voulez. Puis, on va le servir avec de la viande ou du kebab ou des boulettes de viande hachée. Sinon, avec des steaks, des escalopes de poulet, c'est quand vous voulez. Vous pouvez l'accompagner avec du poisson aussi, c'est très bon. Donc, شوفوا انا هاد الوصفه سهله حبيت نوريها لكم مبتدئات ولا اللي يكونوا صاجير يخدموا ما عندهمش الوقت كييجوا يحبوا يديروا حاجه خفيفه او ميم طون صحيه سورتو بوغ لي انفون دونك نسحقوا بصله مرابيان دونك شوفوا قلت لكم درت حبه بصل رابيتها ولا قطعوها صغيره زيدوا زوج حبات جزر ثاني قطعوهم زروديه قطعوهم صغار ولا رابيوهم كما حبيتوا زيدوا شويه جلبانه انا كانت عندي في كونجيلاتور اللي عنده بون دوك هي ماشي وقتها دونك ولا ما عندكمش شرو سورجولي مجمده بون قلوهم مليح مع مغرفه ولا زوج تاع زيت لازم فريمون تقلوهم بيان اللي حبي يدير زبده وزيت زيدوا ملح فلفل كحل ولا فلفل بلدي درت فلفل بيض شويه كوري صاجير ليبيس تاع الهند الكيري الهندي ولا ما كاش ديروا شويه كركم و سكنجبير اللي ما عندوش الكوري خلطوهم مليح اللي ما يحبش لي زيبيس ما يديرش ماشي اوبليغاتوار هذه وصفه صاجير اقتصاديه وتوجد في يا ربي اون دوميور نصف ساعه للنساء العاملات ولا المبتدئات ولا شوفوا نيمبورت لو كي ميم لي زوم يقدروا يديروها كي تشوفوا تقلى كامل مليح شوفوا دابلي كامل هذاك البصل انا دوك في هذه الاثناء نعمل الماء سخون انا درت ان بول تاع رز بهذاك لو بول ندير انا كنت كيلت قبل ما نديرو يغلي الماء لازم يكون سخون ولا يغلي تاع ما دونك زوج كيلات تقدروا تروحوا حتى زوج كيلات ونص على حسب نوعيه الرز انا درت ارز بسماتي ولا درتو رز هذاك اللي يجي شويه خشين المفور تقدروا ديروا حتى زوج كيلات ونص تاع ما باش ما تزيدوش من بعد ويجيكم على حبه ويجيكم شباب انا دوك واش ندير نغطيه ونخليه يطيب بنصف ساعه ما نعاودش كامل نفتح عليه ولا نخلطو حتى ينشف اونتخ طون وجدوا كباب ولا وجدوا ولا دي مرغاز ولا حبيتوا تحطوا معاها دي زيسكالوب ولا دو بواسون ميم بور اكومباني السمك فريمون يمشي مليح مع السمك هاد الوصفه دونك نقول لكم انا نخليه يطيب ونعاود نولي لكم بون هاو الرز تاعنا بعد ما طاب شوفوا باش تشوفوا دوك نوري لكم شوفوا ها شتو قاعد حبه على حبه ميم ولا قاعد لكم بور لو لوندوما ولا يقعد هكذا يا تسخنوه في الميكرووند ولا تسخنوه على فابور يقعد على حالو نديري فورتوه ميم با بالك 20 مينوت 15 مينوت كان طاب ديجا ماشي ان دومي اور فينالمون بون نقول لكم جربوه ماكوش حين تندمو اليوم انا بون حطيتو مع الكباب والمرقاز لا بروشين فوا ندير لكم مع دو بواسون بوفي لاكومباني افيك دو بواسون او دي كباب او بيان دو لا فيوند دو فولاي سي كون فو فولي دونك جو فو دي سي لا روسيت الي تري فاسيل رابيد اي كونسيستانت Il y a des légumes, il y a du riz, donc essayez-la. Je vous dis à très bientôt, Inch'Allah. Salam! Bye!